بسم الله الرحمن الرحيم. إيمان مجمل. آمنت بالله كما هو بأسمائه وصفاته، وقبلت جميع أحكامه، إقرار باللسان وتصديق بالقلب. ما إيمان لايا الله رب العزت پر جیسا کہ وہ اپنے ناموں اور صفات کے ساتھ ہے، اور میں نے اللہ رب العزت کے تمام احکام کو زبان سے قبول کیا اور دل سے تصدیق کی. آمنت باللہ کما ہوا بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه إقرار باللسان وتصديق بالقلب.